مولا ڪو طريقو ٺاهه، مون کي شوق آ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، ٺيڪ آ، مون کي ته خبر آ تون ڏسي ڪونه سگهندين، پر توکي اطمينان ڪرائڻو آ، هي سامهون تنهنجي جبل آ، وڏو طاقت وارو آ، مان پنهنجي تجلي مبارڪ ان جي مٿان ڦٽي ٿو ڪيان پيو، منهنجي تجلي کي بي حجاب ڪيان ٿو پيو، ذري برابر تجلي ڪروڙها حصن جو ڪروڙهون حصو آ، اها تجلي پنهنجي جبل جي مٿان ڦٽي ٿو ڪيان پيو. هاڻي موسيٰ جيڪڏهن جبل بيهي ويو ۽ برداشت ڪري ويو، ان جي رعب کي، تاب کي، جلوي کي سهي ويو ته پوء تون به ڏسي سگهندين، پر جي جبل نه سهي سگهيو ته موسيٰ تون به ڏسي ڪونه سگهندين. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو آهي، فلما تجلي ربه للجبل جعله دڪا وخر موسيٰ صعقا الله جي ذات بابرڪات پنهنجي تجلي جبل جي مٿان ڦٽي ڪئي آ. الله جي ذات بابرڪات جي تجلي پهچڻ جي دير آ. پهچڻ سان هيڏو وڏو جبل جيڪو هو، ڪيڪڙن ۾ ميلن جي مفاصلي ۾ ڦهليو پيو هو. تمام آسمان سان هن بلندي تي ڳالهيون پئي ڪيون. الله جي نور جي تجلي پوندي وئي ته سڄو سڙي خاڪ ٿي واريء جي داڻن وانگر بڻجي ويو. ذرا ذرا ٿي ويو ۽ موسيٰ بيهوش ٿي ڪري پيو. فلما افاق ان جي تفسير ۾ بزرگن لکيو آ، خصوصاً علامه علي قاري شفا شريف جي شرح ۾ لکيو آ، پاڻ فرمائن ٿا پيا جنهن مهل موسيٰ عليه السلام هوش ۾ آيو ته هوش آيوس چاليهن ڏينهن کان پوء. گهڻن ڏينهن کان پوء ادا؟ زور سان چوندا هلو، گهڻن ڏينهن کان پوء؟ چاليهن ڏينهن کان پوء هوش ۾ آيو آ. حضرت موسيٰ عليه السلام بيهوش ٿي پيو هو. هاڻي بيهوشي کان پوء چاليهين ڏهاڙي هوش ۾ آيو آ. تجلي سهي ڪو نه سگهيو آ، پر نور جي لائيٽ اکين ۾ اچي وئي هئي. اکيون جو بند ٿيون ته ڪجهه نه ڪجهه لائيٽ اندر رهجي وئي آ. چاليهين ڏينهن کان پوء جيئن جو موسيٰ عليه السلام جي ذات بابرڪات اک مبارڪ کولي آ، نظر کولڻ سان موسيٰ عليه السلام جي پهرين پهرين نظر اٺن جي قطار جي مٿان پئي آ، سئو اٺ هن يا 200 اٺ هن، جيئن جو موسيٰ عليه السلام اک پٽي اٺن جي مٿان پهرين نظر پئي، علامه علي قاري فرمائي ٿو تمام جو تمام سئو 200 جيڪي اٺ آ سڙي خاڪ ٿي ويا. هڪڙو اٺ نه بچيو. پر موسيٰ عليه السلام جيڪو بيهوش ٿي ويو هو، جبل کي جنهن تجلي جلايو، موسيٰ جي نگاهه وري اٺن کي جلايو. اکين ۾ جيڪو پاور آيو ان ۾ فائدو اهو ٿيو، ڪان ينظر موسيٰ في ليلة الظلماء علي الصفا علامه علي قاري رحمة الله عليه فرمائن ٿا، ان ڏينهن کان پوء حضرت موسيٰ جي نظر وڌي وئي، ايتري وڌي وئي جو انڌيريء رات ۾ ٽيهن ميلن جي مفاصلي تي جيڪڏهن ماڪوڙي جبل تي گهمندي هئي ته موسيٰ عليه السلام ٽيهن ميلن تي اونداهي رات ۾ ڏسندو هو. برداشت به ڪري ڪونه سگهيو آ. سهي به ڪونه سگهيو آ، پر وري به فائدو اهو اکين ۾ آيو آ جو خدا جي نور جي لائيٽ ٿورڙي جيڪا هن جي اکين مبارڪن ۾ آئي ته موسيٰ جي نظر وڌي وئي، ايتري قدر جو حضرت موسيٰ عليٰ نبينا عليه السلام اونداهي رات اڻٽيهين جي ڀلي ڇو نه هجي، جبل جي چوٽيء تي ماڪوڙي گهمي ته موسيٰ عليه السلام ڏسي وٺي. هاڻي جيڪو انڌيري رات ۾ اونداهيء رات ۾ 30 ميل ڏسي سو ڏينهن جو ڀلا 60 ميل ته ڏسي. ڏسي يا نه ڏسي؟ ڪير هو چئو موسيٰ عليه السلام. پر جنهن روبرو رب کي ڏٺو هوندو تنهن جي نگاهه جو ڇا ڪمال هوندو. موسيٰ ز هوش رفت از يڪ پرت اي صفات. تو عين ذات ۾ نگري و در تبسمي. قربان نبي پاڪ تنهنجي ذات بابرڪات آ. حضرت موسيٰ عليه السلام صفاتي تجليء کي ڏٺو آ ۽ هوش کان نڪري بيهوش ٿي ويو آ پر ان جي باوجود به حضرت موسيٰ جي نظر وڌي وئي آ ۽ قربان تنهنجا حبيب تنهنجي ذات بابرڪات آ. تو عين ذات ۾ نگري و در تبسمي. تو پاڻ فرمايو رأيت ربي عز وجل. مان پنهنجي رب ڪريم جي ذات بابرڪات کي ڏٺو آ، اي منهنجا پيارا حبيب! تنهنجي نگاهه تان قربان وڃان، جو تون بيهوش ته ڪو نه ٿيو آن، رب کي ڏسين به پيو، مرڪين به پيو. ها؟ ما زاغ البصر وما طغيٰ الله پاڪ جي ذات بابرڪات جي ديدار جي وقت ۾ نه ڪو اک پيو ڇنڀي ڇنڀي نه ڪو منهن پيو ڦيرائي. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پياري حبيب کي ديدار پيو ڪرائي. جي موسيٰ عليه السلام صفاتي تجلي ڏٺي آ، ٽيهن ميلن جي مفاصلي تي رات جو نظر پئي آ، جيڪو روبرو رب جو ديدار ڪري آيو آ، خدا پاڪ جو قسم آ ان محمد ڪريم جي ڪائنات جي ذري ذري تي نظر آ. ڇا عقيدو آهي يا ناهي؟ ڏاڍي ڳالهاء مصطفيٰ جي نظر آهي يا ناهي؟ حبيبن ڪريمن جي نظر آهي يا ناهي؟ منهنجي محبوب پاڪ عليه السلام جي نگاهه تان قربان وڃان. خدا جو حبيب پاڪ عليه السلام ته نگاهه محبوب جي وسيع آ، پر حبيب جي غلامن کي خدا تعاليٰ ڪيتري نظر ڏني آ. حضرت فاروق اعظم جي خلافت جو دور آ، جنگ لڳي آ، ايران جي ڀر ۾ هڪڙو نهاوند جو ڳوٺ آ، حضرت امير عمر رضي الله تعاليٰ عنه حضرت ساريه کي اوڏانهن جنگ تي موڪليو آ. ساريو سپه سالار بڻجي اڍائي سئو ميل مديني پاڪ کان ٻاهر جنگ ڪري رهيو آ. لڙائي هلندي هلندي هڪڙي پاسي جبل آ، ٻئي پاسي ميدان جنگ جو آ. مسلمانن جي پٺي جيڪا آهي سا جبل جي طرف آ. سامهون ڪافرن سان لڙائي پئي هلي، مجوسن سان لڙائي رهي آ. جنگ ڪندي ڪندي ڪافرن سوچيو، مسلمان سان سامهون اسان وڙهي ڪونه سگهنداسين، هڪڙا سامهون لڙو، ٻيا وري چوري چوري پٺيان جبل تان ڦري مسلمانن تي حملو ڪيو. مسلمانن تي حملي ڪرڻ جي لاء حضرت ساريه جي لشڪر تي حملي ڪرڻ جي لاء نهاوند جي شهر ۾ مديني کان اڍائي سئو ميل پري ڪافر هلي آيا. عين جمعي جي نماز جو ٽائيم آ. اميرالمومنين فاروق اعظم جمعي تي خطبو پڙهي رهيو آ. منبر تي خطبو پڙهي به پيو پر منهنجا پيارا دوست رڳو خطبو ڪونه ٿو پڙهي اڍائي سئو ميل تي لشڪر جي ڪمان به ٿو سنڀالي پيو. بيٺو مسجد نبوي ۾ آ. بيٺو محبوب جي منبر تي آ. خطبو جمعي جو پڙهي رهيو آ. مديني جي شهر ۾ آ. پر حضرت عمر سائين جي نظر نهاوند ۾ به پهتي پئي آ. ڪافر پوئين پاسي جبل کان ڦري اچي حملو پيا ڪن. حضرت امير عمر خطبي جي دوران پاڻ ارشاد فرمايو، او ساريه! جبل جي پاسي جو به خيال ڪجان، او ساريه! جبل جي پاسي به خيال ڪجان. ٽي دفعا پاڻ لفظ فرمايا اٿن، ان کان پوء وري خطبو جاري فرمايو اٿن، نماز پڙهي آ، وعدا ٿيا هن، اصحاب سڳورا پڇن ٿا پيا، اي امير المومنين! نهاوند ۾ هليو ويو آ ساريو، اڍائي سئو ميل پري آ، هتي آهي ڪونه، اوهان پاڻ هن کي موڪليو آ، اوهان ڇا پيا چئو ته جبل جي پاسي جو خيال ڪجان؟ پاڻ فرمائن ٿا، مان هتان هتان منبر تان ڏٺو پئي، ڪافر جبل جي پاسي ڦري آيا ها، اوچتو مسلمانن تي حملو ڪرڻ وارا ها، مسلمان بي خبر ٿي لڙي رهيا ها، مان مسلمانن جي سپه سالار حضرت ساريه کي سڏ ڪري خبردار ڪيو آ ته جبل جو به خيال ڪجان پويان ڪافر اچن ٿا پيا، الحمدلله ساريي پويان به سنڀال لڌي آ، پويان به ڪافر ڀڄي آ، اڳيان به ڪافرن کي شڪست اچي وئي آ، محمدي شيرن کي خدا فتح ڏئي ڇڏي آ. صحابه ڪرام اهو ڏينهن، اهو ٽائيم، اها تاريخ، اهو وقت لکي نوٽ ڪري ڇڏيو آ. حضرت ساريو رضي الله تعالٰي عنه جيئن جو فتح ڪري نهاوند کي موٽي آيو آ، ان کان حوال وٺن ٿا، پڇن ٿا، ڏي خبر. سڄو اهو واقعو حضرت ساريي ٻڌايو، اسان لڙي رهيا هئاسون، ڪافر سامهون هئا، پٺيان جبل هو، اسان کي خبر ڪانه پئي، ڪاخر ڪافر پويان جبل تان چڙهي حملي ڪرڻ وارا ها، اسان بي خبر هئاسون، عين جمعي جي نماز جو ٽائيم هو ته مان پنهنجي ڪنن سان آواز ٻڌو، اميرالمومنين عمر فاروق جو آواز به سڃاتم جيڪو مون کي سڏ ڪري چئي پيو ته جبل جي پاسي جو خيال ڪجان. اميرالمومنين جي خبردار ڪرڻ سان مان پوئتي واجهايو ته واقعي ڪافر آيا پي. پوء پنهنجو لشڪر جو جٿو موڪلي اوڏانهن انهن کي ڀڄايوسين، سامهون وارن کي شڪست ڏنيسين. اهو جمعي جي نماز جو ٽائيم هو جو خدا تعاليٰ جي ذات بابرڪات اسان کي فتح يابي عطا فرمائي آ. هي ڪير آ؟ چئو محمد ڪريم جو غلام آ. ابا چئو ڪير آ؟ منهنجي پياري محمد عربيء جو غلام آ، جيڪڏهن غلام جي نظر ئي آهي جو بيٺو مديني ۾ آ ۽ عالم اسلام ۾ جٿي به ڪو مسلمان لڙي رهيو آ ان جي اتي نظر آ، ڇا محمد عربي جيڪو پنهنجي رب ڪريم جو ديدار ڪري آيو آ، اڄ ان منهنجي مصطفيٰ جي کپري وارن تي نظر ڪانهي ڪا؟ ڏاڍي ڳالهه آ. اڄ منهنجي حبيبن ڪريمن جي روحاني نگاهه مبارڪ توهان جي مٿئون آ، اسان جي مٿئون آ. ڪير آيا هن، ڪير ويٺا هن، ڪير قرآن ٻڌن ٿا پيا، ڪهڙا ڪهڙا محفل ۾ موجود هن، پنهنجا ڪاروبار ڦٽا ڪري مان محمد ڪريم جي پاڪ ڪلام کي ٻڌڻ جي لاء آيا هن. الله پاڪ جو قسم آ، اسان جو ايمان عقيدو آ ته الله جي عطا سان، خدا جي مهربانيء سان، محمد ڪريم جي ذات بابرڪات جي نگاهه پوري روء زمين وارن جي مٿان آهي. آهي يا ناهي؟ ڇو نه نگاهه هجي جنهن جي آڏو، جنهن جي نگاهه جي آڏو غيب الغيب جيڪو رب آ، اهو غيب الغيب رب ئي مخفي نه رهيو ته باقي ٻيو ڪهڙو غيب آ جو منهنجي نبي ڪريم کان مخفي هجي. منهنجي محبوب جو غلام، منهنجي محبوب جو ٻچڙو، منهنجي نبي پاڪ جو امتي، منهنجي محبوب پاڪ عليه الصلوة والسلام جي خاندان جو چشم و چراغ حضرت پيران پير سيدنا عبدالقادر جيلاني سڀ چئو رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، نظرت الي بلاد الله جمعا ڪخردلة علي حڪم اتصالي اي دنيا وارو ٻڌي ڇڏيو مان عبدالقادر جيلاني کي الله تعالٰي جي ذات بابرڪات اهو شرف نصيب فرمايو آ جو روء زمين تي منهنجي نظر آ، سڄو جهان منهنجي آڏو ائين آ جيئن تريء جي مٿان سرينهن جو داڻو پيو هجي. رائيء جو داڻو تريء تي هوندو ته ڏسڻ واري جي نظر کان پري ڪونه هوندو. هن جا چارئي ڪنارا، چارئي طرف نظر ۾ هوندا، ڇو ته ننڍڙو آ، نظر تنهنجي وڏي آ، تريء تي پيو آ، چارئي طرف تنهنجا، تو واري رائيء جي داڻي جا، تنهنجي نظر جي آڏو هوندا. حضرت غوث الثقلين رضي الله تعالٰي عنه انهي ۾ تمثيل ڏئي ٻڌايو آ ته مون کي به الله تعالٰي اها قوت ۽ طاقت عطا فرمائي آ جو روء زمين جا بلاد الله جيڪي به الله جا ملڪ ۽ شهر هن، اهي سڀ منهنجي آڏو اينهن جي تريء جي مٿان رائيء جو داڻو هجي. هي ته منهنجي محبوب جي غلامن جي نگاهه آ. ملان ٿا چون، براهين قاطعه وارو لکي ٿو پيو، ديوبندي مولوي ته محمد ڪريم صلي الله عليه وسلم ڪو ديوار ڪي پيڇي ڪا ڀي پتا نهين هي. نبي ڪريم کي ڀت جي پٺيان جي به خبر ڪانهي ڪا. ڇا تنهنجو عقيدو آ اسان جي نبي کي ڀت جي پٺيان جي خبر ناهي؟ ڏاڍي ته ڳالهاء. محبوب جي ذات بابرڪات کي ڀت جي پٺيان جي خبر ناهي؟ چئو آهي. زور سان چئو آهي. ناهي چوڻ وارا غلط ٿا چون. زيادتي ٿا ڪن. پنهنجي ايمان کي ٻوڙن ٿا. قرآن ۽ حديث جي خلاف ٿا وڃن. منهنجي محبوب پاڪ عليه السلام جي نگاهه جيڪا روحاني نگاهه آ اها ايتري ته وسيع آ جو منهنجو پاڪ نبي صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا، مان ته مان آهيان، مون کي ته خدا وڏو شرف نصيب ڪيو آهي، پر منهنجي قبر انور جي مٿان منهنجي وفات کان بعد الله تبارڪ و تعاليٰ هڪڙو اهڙو فرشتو بيهاريندو، هڪڙو فرشتو هوندو جيڪو منهنجي قبر انور جي مٿان بيٺو هوندو، قيامت تائين هن جي ڊوٽي آ. يا رسول الله ڇا ڪندو؟ پاڻ فرمائن ٿا، دنيا جي ڪنهن به ڪنڊ مان، ڪهڙي به حصي مان، جيڪڏهن ڪو به امتي منهنجي مٿان درود و سلام پڙهندو آ ۽ جهڙن لفظن ۾ پڙهندو آ، جهڙي صيغي سان پڙهندو آ، خدا جو حبيب پاڪ صلّي الله عليه وسلّم فرمائن ٿا پيا، اهو ملاڪ سڳورو ان جو آواز ٻڌندو آ، ياد ڪندو آ ۽ ان جا لفظ مان محمد ڪريم کي ٻڌائيندو آ، ان جو نالو به کڻندو آ، ان جي پيء جو نالو به کڻندو آ. يا رسول الله! کپري جي شهر مان مولانا احمد علي صاحب فلاڻا لفظ صلوة و سلام جا لفظ به اهي جيڪي مولوي صاحب چيا هوندا، اهو فرشتو الله جي حبيب جي دربار ۾ ٻڌائيندو آ. هاڻي مون کي ٻڌاء ته ايٽ اي ٽائيم تي ڪيترا عابد زاهد صلاتن پڙهڻ وارا هن، ڪروڙين اربين هن جيڪي منهنجي مٺڙي حبيب تي صلوة و سلام پڙهن ٿا. هڪڙو فرشتو آ ۽ سڀن جا ٻڌي ٿو، سڀن جا آواز جهپي ٿو. سڀن جا آواز منهنجي محبوب جي درٻار ۾ پهچائي ٿو، ائين ڪونه ته گڏ ڪندو ٿو وڃي واندو ٿي، نه نه انهي ٽائيم تي سرڪار کي پهچائي ٿو. اڙي جي حبيب جي غلام جي خدمت ۾ محبوب جي خدمت ۾ بيهڻ واري غلام ۾ ايتري سماعت ۾ قوت آ ته خدا جي ذات منهنجي محبوب محمد ڪريم ڪيتري طاقت رکي هوندي. الله اڪبر يا رسول الله ڀيڄ پاڳارا. ڇا هي عقيدو اوهان جو اسان جي نبي جون نگاهون آهن يا ناهن؟ جيڪو الله جي ذات جو ديدار ڪري اهو اسان جي مٿان نظرون رکي ٿو يا نه؟ آهن منهنجي حبيب جون نظرون. سرڪار دو عالم عليه السلام جي نگاهه مبارڪ نه ٿورڙو به اسان کان هٽي وڃي ته پاڻ هلي ڪونه ٿا سگهون. نبي ڪريم صلي الله عليه وسلم جي نگاهن جي صدقي جهان هلي پيو. منهنجو آقا روح ڪائنات آ. روح ڪائنات، ڪائنات جو روح آهي ته ڪائنات هلي پئي. منهنجي محبوب پاڪ عليه السلام پاڻ فرمائن ٿا، رأيت ربي عز وجل، مان پنهنجي رب ڪريم جي ذات بابرڪات جو ديدار ڪيو. اهو حبيب جڏهن معراج تي پيو وڃي ته خدا تعاليٰ فرمائي پيو، سبحان الذي اسريٰ، منهنجي محبوب جي معراج ۾ شڪ نه ڪجان، متان چوين ڪيئن ويو، ڪيئن ويو، ڪيئن ويو، نه نه، مان وٺي ويو آهيان، منهنجو شان آ سبحان، يعني هر ڪمزوري کان، ضعيفي کان مان پاڪ آهيان، مان رب طاقت وارو آهيان ته ان طاقت واري رب مٺڙي محمد ڪريم کي معراج ڪرايو آ. درود پڙھ ته مان ڪجهه توکي تفصيلات ٻڌائيندو هلان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. ابا ٿڪا ته ناهيو؟ آواز توهان جي درود وارو مزو سان اچي ئي ڪونه ٿو پيو. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم. وري ٻيو دفعو صلات منهنجي پياري حبيب پاڪ. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. عرض پئي ڪيم نه ته موسيٰ عليه السلام منٿون ڪيون، ديدار ڪو نه ٿيس. محبوب پاڪ درخواست ڪئي، ڏاڍي چئو ڪڏهن به نه، ثابت ئي ڪونهي. پاڻ بي فڪر ٿيا ستا پيا آهن. اعليٰ حضرت عظيم البرڪت مجدد دين و ملت مولانا شاهه احمد رضا خان فاضل بريلوي سڀ چئو رحمة الله عليه جنهن مرد مجاهد جي قبر جي مٿان الله تعالي ڪروڙين رحمتون نازل فرمايون اهو عاشق رسول جو منهنجي آقا صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جي معمولي کان معمولي گستاخي برداشت نٿو ڪري سگهي. اڄڪلهه ته مسلمان چوندا مڙئي ڌوڙ وڃي پائن اسان جو ڇا؟ رواج ٿي پيو آ. صلح ڪلي، با مسلمان الله الله، با برهمڻ رام رام. سنن سان به پورا، وهابين سان به پورا، تبليغين سان به پورا، شيعن سان به پورا، بي ادب سان به پورا، او پڇاڙي واڻين سان به پورا. اوڏيري جي ميلي تي به تيار، ته پٿوري جي ميلي تي به تيار، ته دستگير جي يارهين تي به تيار. چئو سبحان الله. سبحان الله ته ڪيو. او منهنجا پيارا دوست، ڀيلن ڪولهن ميگهواڙن کان اڏيري جي ميلي تي مسلمان گهڻا آهي يا ناهي؟ پاڻ ڪريم فرمائن ٿا، من ڪثر سواد قوم فهو منهم. ابن ماجه شريف جي حديث پاڪ مان توکي ڏيکاريان، منهنجي پياري آقا صلي الله عليه وسلم فرمايو آ، جيڪو جنهن جماعت ۾ گڏجي هنن جي جماعت کي وڌائيندو قيامت ۾ انهن مان ٿي اٿندو. من ڪثر سواد قوم فهو منهم جيڪو ڪنهن به قوم جي جماعت جي جماعت ۾ اضافو ڪندو مثال طور 25 ڀيل ڇويهون مسلمان. ابا سمجهو ٿا الائي نه؟ ڏاڍي ته ڳالهايو. 25 گهڻا آهن؟ ڀيل آهن. ۽ ڇويهون هن سان گڏجي ڪير ويو آهي؟ ته معنيٰ پنجويهن مون 26 مسلمان جي ڪري ٿيا نه؟ ته سائين فرمائن ٿا، من ڪثر سواد قوم جنهن ڪنهن قوم جي جماعت وڌائي، پنجويهن مون 26 ٿي ويا، ٽي تبليغي، چوٿون وري مسلمان. گڏجي ويو نه سائين. اٺ ديوبندي، هڪڙو وري نائون سني، گڏجي پيو نه سائين. پاڻ ڪريم فرمائن ٿا، فهو منهم قيامت جي ڏهاڙي انهن مان اٿندو. حيف مسلمان تنهنجي حال تي، جي قلندر جي ميلي تي به تون آن، ڀٽائيء جي ميلي تي به تون آن، روضي ڌڻي جي رجبي تي به تون آن، منهنجا ادا اڏيري جي لال جي ميلي تي به تون آن، وري خير جو هل ته منهنجا پيارا دوست ست گر پير تي به تون آن. هندن جو ميلو نٿو ڇڏي پيو، مسلمانن جو ميلو نٿو ڇڏي پيو، حرام بدعت وارا ڪم نٿو ڇڏي پيو، جاٿي ڏس تاٿي پورو آ، رٻڙ وانگر جاٿي ڇڪ تاٿي پورو. کلو نه، اصلاح ڪجهه پنهنجي ڪيو، ڪجهه پاڻ ۾ تبديلي پيدا ڪيو. الله تعاليٰ شل توهان اسان کي مصطفيٰ جو سچو امتي بنائي. ڪهڙو سهڻو ڪلمو ڀريو اٿو لا اله الا الله محمد الرسول الله چئبو صلي الله عليه وسلم ڏاڍي ته چئو صلي الله عليه وسلم ان سهڻي ڪلمي جي لڄ رک. الله تعاليٰ شل تو اسان کي هدايت نصيب فرمائي. تو واري مسيت ۾ ڪڏهن واڻيو آيو آ ڪو؟ ڳالهايو ادا. تون ڇو ٿو هندن جي ميلن تي وڃين؟ ڪهڙو توکي لاچار پيو آ؟ اتي تون ڪهڙو قرآن ٻڌڻ ٿو وڃين؟ وري موٽي ايندا ڇا چوندا؟ سائين واهه جو ڀڳت هئي. ڀڳتي فقير اچي گڏ ٿيا، اهڙي ڀڳت ٻڌايائون رڳي توحيد. حيف مسلمان تنهنجي حال تي ڀينگ ڪري ڇڏيئي، خدا جو قسم آ تباهي ڪري ڇڏيئي. الله تعالي اسان جي حال تي رحم ڪري چئو آمين. ڪجهه غيرت ڌار، ڪجهه غيرت ڌار. ڳالهه پئي ڪيم اعليٰ حضرت جي، غيور عالم دين جي، خدا جو قسم آ هندستان جي ڪنهن به ڪنڊ ۾ نبي جي عظمت تي وار ٿو ٿئي، احمد رضا جو قلم جنبش ۾ اچي ٿو وڃي. 1000 کان وڌيڪ اعليٰ حضرت ڪتاب لکيا آهن. منهنجا دوست 1000 هن برصغير جي موجوده دور ۾ اهڙو عالم ٿيو ئي ڪونهي ڪو، جيڪڏهن اعليٰ حضرت بريلي جي شهر ۾ وصال ٿو ڪري وڃي، هن جو جهان مان لاڏاڻو ٿو ٿئي. مصر جو هڪڙو عالم آ، رات جو خواب پيو لهي ته محمد ڪريم پنهنجي سواري تي روانو پيو ٿئي. عرض ٿو ڪري يا رسول الله ڪاڏي ٿا وڃو پيا؟ ته خواب ۾ مصطفيٰ فرمائن ٿا بريلي جي شهر ۾ احمد رضا گذاري ويو آ، مان محمد هن جي جنازي ۾ وڃي رهيو آهيان. ادا ورڪر پيارا هوندا آهن. اڄڪلهه جو سياستدان جو ڪو ورڪر هوندو آ، منهنجي ورڪ وڃي ڪر. پيپلز پارٽي وارن کي ورڪر پيارو آ، مسلم ليگ وارن کي ورڪر پيارو آ، رب جي ذات جو قسم آ ملن واري پارٽي کي پنهنجو ورڪر پيارو آ، هر پارٽي کي پنهنجو ورڪر پيارو آ، منهنجي محمد ڪريم کي به پنهنجا ورڪر پيارا آهن. هائو يا نه؟ ڏاڍي ڳالهاء هائو يا نه؟ جيڪي منهنجي محبوب محمد ڪريم جي عظمت جو دفاع ڪندا آهن، اهي به منهنجي نبي ڪريم جي ذات بابرڪات کي پيارا آهن. ان عالم جي اک کلي پئي آ، مصر مان هليو آ، شام مان هليو آ، هندستان جو سفر ڪري بريلي شريف ۾ پڇيائين بابا احمد رضا مولوي صاحب ڪهڙو آ، ان سان ملاقات ڪرڻي آ. ماڻهن چيو ته احمد رضا فلاڻي تاريخ فلاڻي رات گذاري ويو آ. هن جنهن رات خواب لڌو، تاريخ ڀيٽائي ته اها ئي رات ئي جنهن رات محمد ڪريم کي ايندي ڏٺو هئائين. هي منهنجي پياري محبوب جي عاشق رسول جو شان آ. او منهنجا ادا! اهو منهنجي محبوب جي ان معراج واري واقعي کي عجيب انداز ۾ بيان ٿو ڪري. درود پڙھ ٿو مان توکي عرض ڪندو هلان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. ٿڪا آهو ته ڇڏي ڏيانو. اڃا مان گرم ئي ڪونه ٿيو آهيان. تبارڪ الله شان تيري تجهي ڪو زيبا هي بي نيازي. منهنجا مولا تون بي نياز آن. تبارڪ الله شان تيري تجهي ڪو زيبا هي بي نيازي. ادھر تو وو جوش لن تراني ادھر تقاضي وصال ڪي ٿي ادھر تو وو جوش لن تراني ادھر تقاضي وصال ڪي ٿي چئو سبحان الله ڏاڍي چئو سبحان الله هو موسيٰ آهي جيڪو منٿون پيو ڪري. رب تعاليٰ ڇا پيو فرمائيس، لن تراني، ڪونه ڏسي سگهندين. نه تو ديکي مجهي موسيٰ، نه چشم انبياء ديکي، مجهي ديکي تو اي موسيٰ، نگاه مصطفيٰ ديکي. الله اڪبر. يا رسول الله. حق چار يار. ڀيد بغير. او منهنجا پيارا دوست عزيز عبدالرحيم گروهڙي ٻڌو اٿو؟ پاڙي ۾ اٿو؟ ها؟ جيڪو پيشن گوئي پيو ڪري ته روضي ڌڻي رهبر ٿيندو سچو شير خدا. ڪروڙين ڪرامتون ان جون جوڙيون جبارا. حضرت روضي ڌڻي رحمة الله عليه اڃا آيا ئي ڪونه ڪي ته الله جو ولي اڳي ئي ٻڌائيندو پيو وڃي. سنڌ جو برجستو عالم هو، ڪرڙو عالم هو، پر شروع ۾ کارو عالم هو، کارو. کارو سمجهو ٿا؟ کٽو، ويڙهو، ڪنهن کي نه مڃيندو هو. قاضي احمد وارو بزرگ قاضي احمد جي نالي سان جنهن جو شهر آ، منهنجا پيارا دوست ۽ پاڻ هڪڙي استاد وٽ پڙهيا ها، منهنجا پيارا دوست هم سبقي ها، قاضي احمد صاحب سلطان الاولياء لواري شريف واري بزرگ جو مريد آ، هي ڪنهن جو مريد ڪونهي ڪو، قاضي صاحب جڏهن پنهنجي مرشد ڏي ويندو هو ته اڳ ۾ ايندو هو گروڙ شريف ۾ رات رهندو هو، گروڙي صاحب سان استاد ڀائي ها، ڪچهري ڪندو هو، رات رهي ٻه راتيون رهي صبح جو وري پنهنجي مرشد جي ديدار لاء ويندو هو. ادا چر پر ڇڏيو ته مان ڳالهايان. مان تي به عبدالرحيم جي نالي جو اثر آ. مان کي به ڪڏهن ڪڏهن ڪاوڙ ايندي آ جو تقرير ڪندي به اڌ ۾ هليو ويندو آهيان. مهرباني ڪيو منهنجي حال تي رحم ڪيو. اشارا، ڪنايا، چپڙي ڪري ويهي ٻڌو ته ٻڌايان، نه ته چئو ته کڻي دعا گهران. ٻڌو. قاضي احمد صاحب رحمة الله عليه دمائي سڏبو آ بزرگ. دمائي دم هڪڙو ديهه جو نالو هو قاضي احمد شهر جي ڀر ۾. رات اچي گروڙ شريف ۾ رهيو. مولوي صاحب سان فقير مولوي عبدالرحيم سان مڱريي فقير سان ڪچهري ڪئي. صبح جو چيائين هاڻي مڱريا! مان وڃان ٿو لواري شريف پنهنجي مرشد ڏي. چي تنهنجي پير کان هڪڙو مسئلو ته پڇجان. چي ڪهڙو؟ چي ته نبي پاڪ جڏهن عرش تي ويو هو ته محبوب جي معراج واري رات نبي پاڪ جي عرش جي وچ تي ۽ محبوب جي قدمن واري جاء تي الله تعاليٰ هڪڙي نور جي ڏاڪڻ رکي هئي. ڇا رکي هئائين؟ ان ڏاڪڻ تي منهنجي حبيب قدم رکي عرش تي ويو هو. پنهنجي پير کان پڇي اچجان ته اها ڏاڪڻ پئي آ يا کڻي ڇڏي اٿن. جاڳو ٿا الا ننڊ اٿو. منهنجي محبوب مرشد روضي ڌڻي رحمة الله عليه ملفوظات شريف جي چوٿين حصي ۾ لکيو آ ته حبيب جي ذات بابرڪات جڏهن معراج تي پئي ويا، منهنجي محبوب جي ذات بابرڪات کي قدم کڻڻ جي ٽائيم تي دقت محسوس ٿي ته مٿي پنهنجا پير رکان ڪاش جاء هجي ها، محبوب جي آڏو هڪڙو نوراني تخت اچي ويو، حضرت روضي ڌڻي رحمة الله عليه فرمائن ٿا، ان نوراني تخت مون آواز پيو اچي، او مٺڙا محمد ماتي قدم رکي عرش تي وڃ. حضرت محبوب روضي ڌڻي رحمة الله عليه فرمائن ٿا ته منهنجي وچ تي ۽ رب جي وچ تي ٽيون ڪير ٿو ڳالهائي مون کي غيرت ٿي ته هي اهو مقام آ، اها جاء آ، اها حد آ، اهڙي حد تي مان پهتو آهيان جو خدا کان سوا، محمد جي ذات کان سوا، ٽيون آهي ڪو نه هي ڪنهن جو روح آ، ڪنهن جو نور آ، ڪير ٿو ڳالهائي؟ رب جي دربار مان ارشاد ٿيو، اي منهنجا پيارا حبيب! هي روضي ڌڻي جهڙي ڪامل لکيو آ، الله جي دربار مان ارشاد ٿيو آ، منهنجا محبوب ڪاوڙ نه ڪر، غصو نه ڪر، اهو جيڪو نوراني جاء آ، جنهن مون آواز پيو اچي، اهو تنهنجي اولاد منجهان ٿيندو، جنهن جو نالو هوندو عبدالقادر جيلاني. نعره تڪبير. الله اڪبر. نعره رسالت. نعره تحقيق. حق چار يار. نعره غوث اعظم. يا غوث اعظم دستگير. نعره ولايت. ڀيڄ ڀائي. منهنجا حبيب ان جي روح پاڪ تي لت رک. تنهنجو قدم ان تي، ان جو قدم قيامت تائين ڪل ولين تي. سائين فرمائن ٿا، اها جيڪا غيرت هئي سا محبت ۾ تبديل ٿي وئي. ها غيرت مان وري محبت ۾ تبديلي ٿي وئي. هاڻي منهنجا پيارا دوست متان ڪو اهو معنيٰ وٺي ته پيران پير ڪلهو ڏنو نبي تڏهين چڙهيو نه نه اها ڳالهه ڪانهي ڪا هي روحانيت جو مقام ئي نرالو آ ته منهنجا ڀاء گروڙي صاحب به اهڙي ٿو ڳالهه ڪري او قاضي احمد! پنهنجي پير کان پڇون اچجان ته اها ڏاڪڻ پئي آ يا کڻي. گروڙي شريف کان موڪلائي، گروڙ واري بزرگ کان موڪلائي، پنهنجي مرشد سلطان الاولياء خواجه محمد زمان. رحمة الله عليه جي دربار ۾ جو پهتو، ٽي ڏهاڙا رهي پيو. سمجهو ٿا الائي نه؟ گهڻا ڏهاڙا؟ اڄڪلهه پيجارا نڪري پيا هن، ڪارون نڪري پيون هن، لينڊ ڪروزر نڪري پيا هن، صبح جو وياسي بيسم الله زيارت ڪري ڌو ڳوٺ. هائو نه سائين؟ نه ڪو درگاهه جي حاضري، نه ڪو رهڻ، نه ڪو سمهڻ، نه ڪو نفل، نه ڪو نمازون، نتيجو به فيض جو ڏسو ته درياهه ٿو وهي نه. الله سائين شل اسان جي حال تي رحم ڪري چئو آمين. او منهنجا ادا پنهنجي ڪامل مرشد جي دروازي تي راتيون رهه، سمهه، ٽڪ، نفل پڙهه، نمازون پڙهه، الله کي ياد ڪر، صحبت جهڙي ٻي ڪا شيء ڪانهي ڪا، جنهن سان به تنهنجي نسبت آ، ڪهڙي به پير خاني سان وابسته آهين، جيلانيء جو مريد آ، مخدوم جو مريد آ، سهرورديء جو مريد آ، چشتيء جو مريد آ، نقشبنديء جو مريد آ، قادريء جو مريد آ، ڪهڙي به پير سان تنهنجي نسبت آ، پر منهنجا ادا پنهنجي ڪامل پير سان نسبت ڪر، گر تو ذات پير را ڪردي قبول، هم خدا در ذاتش آمد هم رسول. جيڪڏهن ڪامل پير جي تو دامن ورتي ائين سمجهه توکي خدا به مليو ته رسول به مليو. الله شل ڪامل نصيب ڪري. ڏاڍي چئو آمين. زور سان چئو آمين. قاضي صاحب ٽي راتيون رهي، ٽي ڏهاڙا رهي، سلطان الاولياء کان موڪلائي چئي قبلا هلون ٿا. سوال وسري ويس. ها؟ صلات بلند آواز سان. اللهم صل علي سيدنا و مولانا محمد و آله و اصحابه وسلم. وري صلات منهنجي مشڙي حبيب تي. سوچيو ته هي سوال پڇان نه سائين، پر ڀٽائي صاحب فرمائي ٿو، جڏهن منهن مقابل ٿياس ته ويون سڀئي وسري. چيتاري چوندياس سڀئي ڳالهيون سڄڻي. هتان ويس پئي ته دل ۾ خيال هو ته محبوب کي سڀ ڪجهه ٻڌائيندس. چيتاري چوندياس سڀئي ڳالهيون سڄڻي، پر جڏهن منهن مقابل ٿياس ته ويم سڀئي وسري. هتان ته سور کڻي ويس، درد کڻي ويس ته وڃي درخواستون ڏيندس، وڃي عرض ڪندس، وڃي هي سور ٻڌائيندس، وڃي پنهنجي مرض جو علاج ڳوليندس، پر جنهن مهل دلبر جو ديدار ٿيو، مرشد دا ديدار وي حضرت باهو، ميڪون لک ڪروڙان حجان هو. خواجه صاحب جو ديدار جو ڪيائين، قاضي صاحب کان سوال ئي وسري ويو. سائين قبلا هاڻي موڪل ڏيو وڃان. جنهن مهل موڪلايائين، تنهن مهل خواجه صاحب رحمة الله عليه هميشه استغراقي صورت ۾ هوندا ها. سدائين مستغرق چنب ۾. اکيون مٿي کڻي چيائين، قاضي احمد! چي، جي سائين. موڪلائين ٿو؟ هائو سائين. ڀلا ڏي خبر عبدالرحيم گروهڙي توکان سوال پڇيو هو اهو ته ڪونه پڇيئي؟ چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. هي ته منهنجي محبوب جي غلامن جي غلامن جي غلامن جي غلامن جا غلام آهن. هائو نه سائين؟ قاضي صاحب جو هائو قبلا سوال ڪيو هيائين. پاڻ فرمائن ٿا، توکان سوال ڪرڻ وسري ويو آهي، هاڻي بس ڪر، سوال به مان ٿو ٻڌايانء، جواب به مان ٿو ٻڌايانء. سوال توکان ڪيو هئين ته محبوب جڏهن معراج تي ويو، محبوب جي ذات بابرڪات لاء نوراني ڏاڪڻ رکي وئي، حبيب جي ذات ان ڏاڪڻ تي چڙهي خدا جي ذات جي عرش تي ويا، ديدار ڪري موٽي آيا، توکان سوال ڪيم ته اها ڏاڪڻ پئي آ يا کڻي ويا؟ هاڻي تون مولوي صاحب ٻڌي ڇڏجان. ته هارون رشيد جنهن وقت ۾ بغداد فتح ڪيو آ، بغداد جي هڪڙي پاسي ڪرخ آ، ٻئي پاسي بغداد آ، وچان دجلو درياهه ٿو وهي، جيئن سکر ۽ روهڙي جي وچان درياهه وهندو آ، هڪڙي پاسي بغداد، ٻئي پاسي. ڪرخ جو شهر، وچان دجلو درياهه ٿو وهي. هارون رشيد جي ٻنهي ڳوٺن ۾ حڪومت آ. پوء هارون رشيد پنهنجي اچڻ وڃڻ جي لاء پل ٺهرائي هئي ته هيڏي به مان وڃان، هيڏي به مان وڃان. پل پنهنجي لاء ٺهرائي هيائين، پر اها پل اڃا پئي آ، راڄ لنگهن پيا، اچن پيا، وڃن پيا. رب جي ذات بابرڪات بلا تشبيهه ٿو چوان ته ڏاڪڻ ته محمد عربيء جي لاء رکائي هئي، پر اها کئي ڪانه ٿن، عاشق اڄ به اچن وڃن ٿا. هاء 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 سبحان الله ته چئو ٿا. تغ افلڪ جو بتمامي رسيد علامه گنجوي ٿو فرمائي. تگ ابلق چون بتمامي رسيد غاشيه داري بنظامي رسيد. علامه گنجوي نظامي الاء ڪڏهن پوء پيدا ٿيو آ. چوي ٿو جڏهن جبريل محمد ڪريم لاء براق ڪاهي آيو هو ته انهي براق جو گاشو منهنجي ڪلهي تي پيو هو. او منهنجا پيارا ڀاء عزيز! منهنجي مٺڙي محبوب محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات لاء، حبيب ڪريم جي ذات بابرڪات لاء، الله جي ذات بابرڪات موسيٰ کي انتظار پئي ڪرايو، هوڏي الله جي ذات پيو چوي لن تراني، هتي پيو چوي سبحان الذي اسريٰ. چئو سبحان الله. ڏاڍي جو سبحان الله. زور سان چئو سبحان الله. منهنجي پياري حبيب جي ذات بابرڪات. منهنجا پيارا دوست آرامي هن. نيڻن منهنجي محبوب جا بند لڳا پيا هن. خدا تعاليٰ جي ذات بابرڪات جبريل کي پيو فرمائي، او پيارا جبريل! لبيڪ يا رب جليب، افتح ابواب الجنان واغلق اغوال النيران. جنت جا دروازا وڃي کول، جهنم جا دروازا وڃي بند ڪر، ڪائنات جي نظام کي بريڪ لڳاء، جيڪي جاڳن ٿا تن سڀني کي ننڊ ڏي. ۽ منهنجو محبوب محمد ڪريم ان رات الله جي عبادت ۾ ڪعبي ۾ مصروف آ. دستور ائين هوندو هو ته منهنجو سائين چئو صلي الله عليه وسلم. هاء هاء. جنهن مهل بيت الله ۾ عبادت ۾ مصروف هوندا ها، پوء رات جي ٽائيم تي جڏهن واپس ويندا ها، جڏهن به فارغ ٿيندا ها ته سائينء جا پروانا سائينء سان گڏ هوندا ها، جدا نه ٿيندا ها. يا هج پرن وٽ يا ڪج پرن جي پچار، انهن ٻنهن کان ڌار شل قادر ڪنهن کي نه ڪري. حبيب جي صحبت ۾ رهندا ها، محبوب جي خدمت غلامي ۾ رهندا ها. پوء سائين جڏهن خير جو گهر روانا ٿيندا ها ته سائين کي حاويلي ۾ پڄائي، جنهن به خوش قسمت گهر واري جو وارو هوندو هو، انهيء گهر ۾ سائينء کي پڄائي پوء صحابي پنهنجي گهر هليا ويندا ها. صبح جو وري محبوب پاڪ عليه السلام اڃا در ئي ڪونه کوليندا ته عاشق دروازي تي اڳي ئي بيٺا هوندا. او منهنجا مٺڙا ڀاء عزيز! محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات جا غلام اڄ رات معراج واري منهنجي محبوب سان گڏ هن انتظار ۾ هن ته پاڻ عبادت کان فارغ ٿين ته گهر پڄائي اچون پر محبوب جو حڪم فرمايو آهي توهان سڀ هليا وڃو ڇڏيو ته مان اڪيلو ٿي پنهنجي رب جي عبادت ڪيان. اڪيلائيء ۾ جيڪو نه خدا کي ٻاڏائڻ ۾ مزو ۽ لطف آ. تهجد ۾ ڇا جي ڪري فضيلت آ؟ فتهجد به نافلة لک عسي ان يبعثک ربک مقاما محمودا الله تعالي جي ذات بابرڪات فرمائيندو آ، منهنجا حبيب! تهجد ادا ڪر، ان تهجد جي برڪت اهڙي آ جو مان رب ڪريم جي ذات ان جي صدقي ۾ توکي قيامت جي ڏهاڙي مقام محمود عطا فرمائيندس. حضرت پير سائين ڪوٽ ڌڻي رحمة الله عليه فرمائيندا ها. ته جنهن شخص کي قلب جي صفائي کپي سو تهجد پڙهي، جنهن شخص کي پنهنجو قلب نرم ڪرڻو آ اهو تهجد پڙهي، جيڪو چوي ته منهنجي دل جي اندر خدا جو خوف پيدا ٿئي اهو تهجد پڙهي، پر جيڪو چوي ته جلد مان پنهنجي رب ڪريم جي ذات جي رضا حاصل ڪيان سو تهجد پڙهي. آڌي رات جو اٿي ته ڏس او منهنجا سهڻا بسترو ڇڏي. سردي يا گرمي هجي، پنهنجي پياري ننڊ کي ڦٽو ڪري، وضو ڪري، جنهن مهل لوڪ ستو پيو هجي ۽ تون بسم الله ڪري نفل هڪ يا ٻه جيڪي خدا نصيب ڪرئي، پڙهه ته توکي ڪهڙو لطف ٿو اچي پيو، سڄي جهان جون لذتون هڪڙي پاسي، انهي اڪيلائي واري نفل جي لذت هڪڙي پاسي. پر ادا گروڙي صاحب چوندو آ ڳڙ نه سڃاپي ڳالهين، جان جان ڳڙ نه کاء. ڳڙ جي مان ڪيتري به تعريف ڪيان ته مٺو آ، لذيذ آ، سٺو آ، سهڻو آ، توکي مزو ڪو نه ايندو. پر جنهن مهل ڳڙ جي ڳري وات ۾ وجهندي خبر پوندئي ته ڇا ٿيندو آ. تهجد جي ڪهڙي توکي فضيلت ٻڌايان. او منهنجا پيارا دوست منهنجو مشورو قبول ڪر، هڪڙو دفعو، ٻه دفعا، چار دفعا ڪڏهن اٿي ته ڏس، انشاء الله تعاليٰ توکي اها لذت ايندي جو سڄي زندگي ۾ ڪنهن عبادت ۾ توکي مزو ڪونه آيو هوندو. الله تعاليٰ شل توهان اسان کي تهجد گذار بڻائي. الله تعاليٰ شل اسان کي، توهان کي، سڀن جي اولاد کي به نيڪ ۽ صالح بڻائي. محبوب محمد عربي صلّي الله عليه وسلّم جي ذات اڄ الله جي عبادت ۾ اڪيلا مصروف آهن. حڪم ٿي ويو، پنهنجا پنهنجا محبوب جا غلام پنهنجا پنهنجا رستا وٺي هليا ويا، پر صبح جي انتظار ۾ هن. علي الصباح مردما بڪار بار روند بلا ڪشان محبت بڪوء يار روند. صبح ٿيندو آ، دڪاندار دڪان تي ويندو آ، هاري هر تي ويندو آ، نوڪري وارو نوڪري تي ويندو آ، هر ماڻهو پنهنجي پنهنجي ڪم ڪار سان نڪري ويندو آ، پر منهنجي محمد عربيء جا پروانا هن کان ڪاروبار وسري ويندا ها، ڪجهه به ڪونه ڪندا ها، جيئن جو صبح جو اٿندا ها ته رسول الله جي دروازي تي اچي بيهندا ها. ڇا جي لاء؟ ته دلبر اچي ته ديدار ٿئي. چئو سبحان الله. ديدار جهڙي ڪا شيء آهي؟ ها منهنجا سهڻا، محبوب جو ديدار جنهن کي ٿي وڃي سو صديق بڻجي وڃي. محبوب جو جنهن کي ديدار ٿي وڃي سو فاروق بڻجي وڃي. محبوب ڪريم جو جنهن کي ديدار ٿي وڃي سو عثمان ذوالنورين بنجي وڃي. محبوب جو جنهن کي ديدار ٿي وڃي سو حيدر ڪرار ٿي وڃي. منهنجي استاد جو استاد مولوي فقير حاجي فيض محمد راڄڙ بسي وارو استاد سائين مون کي پاڻ ٻڌايو هڪ دفعو نه ڏهه دفعا. پاڻ فرمائن ٿا ته منهنجي استاد حاجي فيض محمد مرحوم جنهن جو پير سائين سورهيه بادشاهه پنهنجي ڪتاب ۾ بار بار ذڪر ڪيو آ ته جيڪڏهن توهان کي مسئلو پڇڻو آ ته وڃي پڇو منهنجي مولوي حاجي فيض محمد کان. وڏو ڪامل درويش هو، فقير هو. سائين فرمائيندا ها ته حاجي فيض محمد، استاد فيض محمد صاحب رحمة الله عليه کي دل ۾ خيال ٿيو ته درود پڙهان پر نيت اها ڪئين ته ننڊ ۾ نه، جاڳندي رسول الله جو ديدار ڪيان. ڪيئن ديدار ڪيان؟ چئو جاڳندي. ڏاڏي چيو ڪيئن ڪيان؟ ڀاڳ وارا گهڻا ئي هوندا جن کي محبوب جو ننڊ ۾ ته ديدار ٿيندو آ پر ڪي خوش قسمت جن کي جاڳندي به ٿئي. حاجي صاحب ڪروڙ صلات پڙهي ڪروڙ. گهڻي پڙهيائين؟ معمولي ڳالهه ڪانهي سائين. ڪروڙ درود پڙهيائين. پر ديدار ڪو نه پيو ٿئي. هڪڙي ڏهاڙي سومهڻيء جي نماز پڙهي ويٺو آ. هڪڙو پنجابي مهمان اچي ٽڪيو آ. او حاجي صاحب مان مسافر آهيان. حاجي صاحب هن کي ماني کارائي آ. نماز هن پڙهي آ. حاجي صاحب هن کي ٻانهن کان وٺي چي هل ته توکي اوطاق ۾ سمهاري اچان. چي سائين مان مسجد ۾ سمهندس. بابا تون مسافر آن اوطاق ڏي سمهه. حاجي صاحب جي مرضي هجي ته اڪيلو هجان ٻيو ڪو هجي ڪونه مان منهنجي حبيب تي درود ويهي پڙهان. هي سمهندو ته منهنجي خيال ۾ کانجاڻو پوندو. هو هڪڙي ڳالهه تي هو ٻي ڳالهه تي. نيٺ هن مهمان ضد ڪيو سي مين اتھان ئي سمهسان. ابا جاڳو ٿا الا ننڊ اٿو. ابا سمهسين ته سمهه پئو. حاجي صاحب هن کي ورانڊي ۾ کٽ ڏني آ، ورانڊي ۾ بسترو ڏنو آ، سمهي پيو آ. حاجي صاحب اندر محراب جي ڀر ۾ ويهي تسبيح کڻي حبيبن تي درود پڙهيو آ، الصلوة والسلام عليڪ يا حبيب الله پڙهو پڙهو الصلوة والسلام عليڪ يا نبي الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله ڪروڙ درود اڳي پڙهي چڪو آ پر حاجي صاحب اڃا اڌ تسبيح به ڪانه پڙهي آ، 50 مڻيا به اڃا ڪونه پڙهيا آهن، پڙهندي پڙهندي دل ۾ خيال ڪيائين او فيض محمد! پاڻ کي پيو چوي انگل ته وڏو ڪيو ٿي. ته نبي ڪريم کي روبرو ڏسان. تون ڪير ٿيندو آن جو محمد عربي سان اهڙا انگل ڪرين؟ حبيبن جي ذات جيڪو عرشن جو مهمان لامڪان تي وڃڻ وارو، جبريل جنهن جو منتظر جيڪو براق تي چڙهي وڃي، ابوبڪر جهڙا جنهن جي در تي دايا دربان ٿي بيهن، حضرت محبوب لا حجت پيو ڪرين ته نبي پاڪ جو ديدار ڪيان، پر جيڪڏهن مديني وارو راضي به ٿي پوئي، او فيض محمد تو وٽ هلي به کڻي اچئي، ڪاٿي نبي ڪريم کي ويهاريندي، تو وٽ بسترا ناهن، تو وٽ هنڌ ناهن، تو وٽ جاء ناهي، ڪاٿي نبي ڪريم جي ذات کي ويهاريندي، ائين چئي اکين مان لڙڪ وهي آيا، چوي ٿو ٻي ته شيء ڪانهي ڪا، اکين ۾ ٿي ويهو ته واري ڇپر ڍڪيان، توکي نه ڏسي ڏيهو ۽ آئون نه ڏسان ڪو ٻيو. او فيض محمد جيڪڏهن تنهنجو ڀاڳ ٿي پوي، نبي ڪريم اچي ته ٻي ته تو وٽ جاء ڪانهي، جيڪر محمد مٺي کي اکين ۾ ويهاريان. ڪاٿي ويهاريان؟ ڏاڍي چئو ڪاٿي ويهاريان؟ زور سان ته چئو ڪاٿي ويهاريان؟ جنهن مهل نه چئين ته محبوب کي ڪاٿي ويهاريان، وري چئين ته اکين ۾ ويهاريان، بس اهي اکر چوڻا ها، خلوص جي دير هي، ڪروڙ جي ضرورت ڪانه هي، لک جي ضرورت ڪانه هي، پدم جي ضرورت ڪانه هي، خلوص سان چئين ته حبيب کي اکين ۾ ويهاريان، اڃا جو نهاري ته مسجد جي محراب واري ديوار کڄي وئي آ، مدينو نظر پيو اچي، اڃا جو نهاري ته ٻنهي جهانن جو سردار هلندو پيو اچي. الله اڪبر يا رسول الله حق چار يار او منهنجا ڀيڄ پاڳر منهنجا پيارا دوستو سائين استاد سائين رحمت الله عليه فرمائيندا ها دير ڪانه ٿي آ مسجد ۾ محبوب جي ذات ظاهر پهچي ويا. پاڻ فرمائن ٿا، او فيض محمد اسان تنهنجي دعوت تي آيا آهيون. سهڻو نوازي ته ائين نوازيندو آهي. حاجي صاحب بي اختيار ٿي ويو. ديدار ڪيائين، پاڻ فرمايو ته هاڻي اسين هلون ٿا. پاڻ ڪريم ٿورڙو پٺيرا ٿيا، ديوار ديوارن جهڙي، اها روشني ختم ٿي وئي، اهو نظارو ختم ٿي ويو، هو جيڪو پنجابي ستو پيو هو، اهو تڙپڻ لڳو، ڦٿڪڻ لڳو، اٿي ويهي رهيو آ، او حاجي صاحب، او حاجي صاحب، مون هاڻي هاڻي خواب لڌو آ ته محمد عربي مسجد ۾ آيو آ. حاجي صاحب ٿو فرمائي صبر ڪر، چئي ٿو صبر نه ٿو اچي، دل ڦاٽي ٿي. منهنجا پيارا دوستو، رڙيون ڪري، دانهون ڪري هن جي دل مان آواز نڪرن پيا درودن جا، سلامن جا. ٿورڙي دير ۾ هن جي دل ڦاٽي پئي، هن غريب جو دم پرواز ٿي ٿو وڃي پيو. وفات ڪري ٿو وڃي. سائين فرمائيندا، خبر ناهي الائي هن مهمان جو ڀاڳ هو، الائي فيض محمد جو ڀاڳ هو. منهنجا دوست حبيب جي ذات جي نوازيندو آ ته ائين به نوازيندو آ، هائو يا نه؟ دلبر جو ديدار ٿئي ته ائين به ٿيندو آ نه سائين. ضرورت محبت جي آ. اڄ منهنجي محبوب جا عاشق حبيب کي چون ٿا قبلا تون اسان کي ڇڏين ٿو. پاڻ فرمائن ٿا توهان گهر هليا وڃو ڇڏيو ته مان اڪيلو پنهنجي رب جو ديدار ڪيان. رب جي اڪيلي ٿي عبادت ڪيان. خدا جي عبادت ۾ منهنجو حبيب مصروف آ. اصحاب گهرن ڏي هليا ويا. منهنجو محبوب الله جيسين تائين چاهيو خدا جي عبادت ۾ مصروف رهيو. آخرڪار پاڻ ڪريم آڌي رات لڙي کان پوء سڌو بي بي ام هاني جي گهر ويا. ڪنهن جي گهر ويا؟ ام هاني ڪير آ؟ منهنجي محبوب پاڪ جي سڳي سئوٽ آ. حضرت علي جي ڀيڻ آ. محبوب پاڪ جي ذات ان جي گهر ويا، آڌي رات جو ٽائيم آ. ڪڙو کڙڪايو اٿن، بي بي صاحبه در کوليو آ، ڪير دروازي تي؟ پاڻ فرمائن ٿا، اهو جنهن جي لاء الله جي ذات جان جوڙيو آ. دروازو کليو، محبوب کي عرض ڪيائين، قبلا! آڌي رات جو ڪيئن اچڻ ٿيو آ؟ پاڻ فرمائن ٿا، ام هاني ڪو مهمان تو وٽ اچي ته ٽڪائيندينء؟ بي بي صاحبه کي خيال ٿيو ته حبيبن وٽ مهمان جڏهن گهڻا ايندا ها ته پاڻ وري مهمان ورهائيندا ها. ٻه تون وٺي وڃ، چار تون وٺي وڃ. حديث ۾ ايندو آهي، گهڻا مهمان آيا، هڪڙو سڀن ۾ گهڻي کائڻ وارو مهمان هو. سڀني سنها سنها ڏٺي غريب غريب وٺي آ، هن ٿلهي موٽي کائڻي کي هٿ ئي ڪونه لاتو. حبيبن ڪريم فرمايو، توکي ڪو ڪونه وٺي ويو آهي؟ چيائين، قبلا مون کي ڪو ڪونه وٺي ويو آهي. پاڻ فرمايو، توکي مان محمد ٿو وٺي هلان. سبحان الله. واه رحمت وارا نبي تو تان قربان وڃان. جھولي تيري تنگ هي ان ڪي يهان ڪمي نهين. اسان جي جھولي خالي آ، رحمت للعالمين ته ڪمي ڪانهي ڪا، جنهن کي منهنجي مصطفيٰ رڱيو تنهن جا ٻئي جهان موچارا. چوندا آهن ته وڏي کان وڏو سخي هو حاتم طائي. ابا ڪير؟ انهيء سخاوت جي لاء 40 دروازا پنهنجي محلات کي ٺهرايا ها. گهڻا دروازا؟ ڏاڍي ته چئو ادا، ٻيلي ٿڪجو نه، مون کي به نه ٿڪايو. گهڻا دروازا؟ پوء هن ڇو 40 دروازا ٺهرايا؟ ته دنيا ۾ رڪارڊ قائم ٿئي، هن در تان گهر ته ڏيانء، وري هتي سوال ڪر ته اتي ڏيانء، وري ٽئين تي، چوٿين تي، تان ته 40 ئي دروازن تان سوال ڪري، وري 41 هين دروازي تي ول نوين سوين ته وري ٿڪجان نه، ڪڪ نه ٿيان، وري به ڏيانء. هائو يا نه؟ منهنجي رب نبي ڪريم جو در ئي هڪڙو. 40 دروازن تان پنڻ وارو ڍاپي ڪونه ٿو، وري به هن وٽ کوٽي آ، وري به سوال ٿو ڪري، منهنجي محبوب جو در ئي هڪڙو. ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا. اعليٰ حضرت فرمائي، ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا، دريا بها ديي هي در بي بها ديي هي. نبي ڪريم فرمائن ٿا، او حاتم طائي جي در تي وڃڻ وارا، تون 40 درن تان پني، پوء به تنهنجو پيٽ نه ڀرجي، مان محمد جو اهڙو دروازو آ، هڪڙو دفعو ڏيانء ته قيامت تائين رڱي ڇڏيانء. اهڙو ڀري ڇڏيانء جو تون قيامت تائين جهان کي پيو ڏي، تو وٽان ماڻهو کٽ وٺڻ وارا ٿڪجي پوندا، محمد جي گدا جي دروازي تان جهان کٽي ڪونه سگهندو. ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا. توهان به ته چئو. ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا، دريا بها ديي هي در بي بها ديي هي. الله تعالي توهان اسان کي نبي جي محبت نصيب فرمائي، حضور جي دروازي تان الله تعالي فيض نصيب فرمائي. مان هاڻي توهان کان اجازت گهرندس، دعا گهرندس، معراج جو قصو نه ڪو کٽندو نه ڪو جان ڇٽندي، محبوب جي ذات بابرڪات جي عشق محبت ۾ خدا جياري، عشق ۾ ماري، محبوب جي ذات بابرڪات جو ادب نصيب فرمائي، دعا ڪيو هي روضي ڌڻي رحمت الله عليه جو فيض الله تعالي قيامت تائين جاري ساري فرمائي. حضرت قبله مفتي صاحب تشريف رکن ٿا، صدارتي ڪلمات پنهنجا فرمائيندا، ان کان پوء سائين دعا گهرندا. مون کان هيء ڪو سوال ڪيو ويو آهي شايد. انهن جا ٻه ٽڙي جواب ڏئي پوء سائين قبلا مفتي صاحب کي تڪليف ڏينداسين. درود پڙهو ته مان ڪجهه عرض ڪيان. سوال آ ته مسلمان السلام عليڪم جي بجاء هر فرقي واري سان اوڙي نموني پيش ايندا آهن. ڀائي رام رام. جيڪڏهن ڪوئي ٻيا ته مجرا. سمجهو ٿا نه سائين. جهڙو ماڻهو جهڙو تندا ديس تهڙو ويس ڪيو ويٺا آهن. منهنجا پيارا دوستو، السلام محبوب ڪريم صلي الله عليه وسلم جي امت جي مٿان حقن مان هڪڙو حق آ. پاڻ ڪريمن فرمايو ته مسلمان جو مسلمان تي حق آ ته جڏهن مسلمان مسلمان سان ملي ته هن کي چوي السلام عليڪم، حق ادا ڪري. ۽ هن کي ڇا چوڻ کپي؟ وعليڪم السلام ورحمة الله. جي هو چوي السلام عليڪم ورحمة الله ته هو چوي وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. جي هو چوي السلام عليڪم ورحمة الله وبرڪاته ته هو چويس وعليڪم السلام ورحمة الله وبرڪاته ومغفرته. اذا حييتم بتحية فحيوا باحسن منها او ردوها. جڏهن توهان ڪنهن کي وعليڪم السلام جو جواب ڏيو ته اوهڙو ڏيو يا ان کان سهڻو ڏئي ڇڏيو. غير مسلم کي السلام عليڪم ناهي چوڻو، مسلمان کي السلام عليڪم چوڻو آهي. غير مسلم کي ان جي رواج مطابق جيڪڏهن هن جو سلام ڪيائين ته ايمان کان خارج ٿي ويندو. ڇو ٿو پنهنجي پاڻ کي ايمان کان ڪڍين؟ ڪهڙو تو گلاچار پيو آ. هن کي کڻي رواج متاج ادا ڀلي آهي خوش آن چڱو ڀلو بس باقي هنن وارو هو ڪري رام رام تون به ڪجو ست رام تون به ڪندو ته توکي ڪهڙو لاچار پيو آ تون کي شوق آ ڇا هندو ٿيڻ جو الله شل پناهه ڏئي چئو آمين. ٻيو عرض آهي ته. ساڳي ڳالهه آ مسلمان هندن تي سلام ورائيندا آهن. هڪڙي ئي ماڻهوء کي ڪاوڙ ئي لاء ڇا ٻه چٺيون لکيائين. بهرحال. جماعت سڳوري مهرباني ڪري اٿجو نه، ڇاجي ڪري ته هيترو سارو توهان ائين سمجهو ته فصل ڪاهيو آ. جهار هڪلي آ، لابارو ڪيو اٿو، ڳاهه به ڳاهيو اٿو، هاڻي ان پيو آ ٻار ۾. محبوب فرمائن ٿا، جيڪو دعا نه ٿو گهري گويا ان ٻار ۾ ڇڏي هليو ويو. ته ڪو به نه اٿي. حضرت قبله مفتي صاحب جن خطاب لاجواب فرمائيندا، دعا گهرندا، ائين سمجهو ته خدا تعاليٰ توهان جي ٻار سلامت ڪندو، سڀ ڪو پنهنجون ٻار ان سان جهوليون ڀري گهر واپس موٽي ويندو. حضرت مفتي صاحب جن کي اسان عرض ڪنداسين هي ٻه ٽي ڪيسيٽون مختلف موضوعن جون، ميلاد النبي، موري جو موضوع، نبي پاڪ صلي الله عليه وسلم. اسان جي سڀن جي حاضري قبول فرمائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. ٿو لکي ته شيعا ٿا چون ته جڏهن محبوب برقعو مٽايو هو ته ٽئي يار سڳورا جنازي تي ڪو نه ها. شيعا ٿا چون پر شيعن کي چئو ته اوهان پنهنجو ڪتاب اصول ڪافي پڙهو. اسان مسلمانن جو آهي بخاري شريف حديث جو ڪتاب. شيعا وري چوندا آهن ته نه اسان جو آهي حديث جو ڪتاب اصول ڪافي جيڪو امام جعفر صادق کان روايت ٿيل آهي ۽ نبي ڪريم جون اهل بيت کان حديثون ان ۾ بيان ٿيل آهن. ان ۾ لکيو پيو آهي باب دفن النبي صلي الله عليه وسلم ۾ ته جڏهن محبوبن ڪريمن جو وصال ٿيو ته محبوب جي وصال واري ٽائيم تي، جنازي واري ٽائيم تي، مديني جا ننڍا، وڏا، پوڙها، جوان، مهاجر، انصار، مرد، عورتون، بلڪ ڪو به ڪونه رهيو، سڀ جا ڪتاب به شيعي جو ان ۾ لکيل آ ته سڀ هئا، ابوبڪر به هو، عمر سائين به هو، عثمان سائين به هو، حضرت علي سائين به هو، تمام صحابي ها، مهاجر به ها، انصار به ها، مرد به ها، عورتون به هون، ٻار به ها، پوڙها به هئا، جوان به هئا. هاڻي هي همراهه ڀنگ جو ڪونڊو پي جي گهرڙ گهوٽ ۽ عليء جي اوٽ. هڪڙو شيعو موالي هو، منجهن تي ستو پيو هو. ڀنگ جو وڏو ڪونڊو پي ستو، اچي آڌي رات کان پوء موڙا کا. مائي چيو، خميس جو وري ايڏو ڦهڪو ڪيئن ٿيندو؟ چي، خميس ۾ اندر مان به هيس. ابا سمجهو ٿا الائي نه؟ ڀنگ جو ڪونڊو پي ٻه زالون هيس. هڪڙي زال کي چئي، ماسي پاڻي ته ڏي. ٻي ٿي چويس، مئا ماريا، ماسي نه چئو، زال ٿي، چڱو ڀلا ادي تون ڏي. هاڻي جيڪو انهي حال ۾ هجي تنهن کي وري ڪهڙي خبر ته ابوبڪر جنازي ۾ هيو يا ڪونه هو. تون وڃي مڪان ۾ ٿڪون چٽ توکي ڪهڙي خبر حديث قرآن جي. السلام عليڪم ورحمة الله.